سروے کراواں، اگر پبلک تھوڑے کوں مال اگر بندہ سارے جان۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے دوستو، امید کرنا کہ سارے دوست اللہ پاک دے حکم دے نال خیر خیریت نال ہوسن۔ دوستو، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل المیر احمد، جیں جیں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر ݙیو۔ دوستو، تعارف کراوݨ دی ضرورت کائنی، ڄاݨی پہچاݨی ہستی ہے شاکر بھرا، بچپن کنے سنگتی آئے، سنگت آندی پئی ہے، بھرا ہے اپݨا۔ تے چھٹی آئے ودے ہن لاہور چوں، ݙو چار ݙینہواریں دی چھٹی آنے۔ تے سارے علاقے اچ جیڑھا ہے نا، وݙا ایشو جیڑھا چلدا پئے، وݙی ٹینشن جیڑھی چلدی پئی ہے، پریشانی جیڑھی چلدی پئی ہے روزگار دی، جیڑھے بے روزگار ودن سارے شہر اچ، علاقے اچ۔ شاکر بھائی آکھیے، او تساں میرے نال رابطہ کرائے۔ دوستو، فوم والی فیکٹری ہے لاہور دے وچ، شاکر بھائی ہونی اتھائیں ہوندن۔ انہیں کہ کوئی وی جیڑھا نا سارے شہر دا، علاقے دا جیڑھا بے روزگار کھڑے، پریشان تھیوݨ دی ضرورت کائنی، ٹینشن گھنݨ دی ضرورت کائنی، میرے کٹھے رابطہ کرے، انشاءاللہ اللہ دے حکم نال جیڑھا ہے نا اوکوں کم ڳلوا ݙیساں، کروا ݙیساں کم انہاں دا۔ شاکر بھائی، کتنی تنخواہ ہے تے کیا کم ہے؟ السلام علیکم سائیں، خیریت ہے، ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ جیویں سائیں تو حافظ صاحب ہن ݙسیندے ٻیٹھن، ماشاءاللہ سارے بچپن دے دوست ہن، اللہ انہاں دی حیاتی رکھے۔ بچپن کولوں سارے نال ساتھ تعاون کریندے ہن، سلام دعا اپݨی ماشاءاللہ ہے پئی۔ تے فیکٹری ہوندے ہیں روڈ تے، موٹر سائیکلاں دی، پہلے بائیک دی کمپنی ہوندے ہیں، اتھاں چھوڑ آیا سے، ولا ٻئی سٹائل سٹائرو فوم ہے، فوم دی فیکٹری ہے۔ تے جیویں تو حافظ صاحب نے ݙسا ہے، مطلب اتھاں کوئی کم شم دی جا ساݙے کولوں مزید ہر ٹائم ہوندی پئی رہندی ہے۔ جیڑھا بھرا محنتی ہووے، تے دل لڳی ہووے کم نال، آپ دے ساݙے کولوں محبتاں ونڈیسوں، کم تے لویسوں، تنخواہ وی چنڳی ہوسی، کھاوݨ پیوݨ، رہائش وی ٹھیک ہوسی، باقی ہر کہیں دا نصیب اللہ خیر پیا کرے۔ لاہور سائیں، ٹھیک ہے نا؟ السلام۔ دوستو، شاکر بھائی نال ملاقات کیتی وے، ماشاءاللہ ٻہوں ہی اچھے بندے ہن، شہر دے نال تعاون کریسن، شہر دے بارے سوچی پئن، جیڑھا نا جیڑھے وی بے روزگار ساݙے بھرا ودن تھئے، جیڑھے ودن ساݙے علاقے اچ بھرا جیڑھے بے روزگار ہن، ٹینشن اچ، پریشانی اچ ہن، کم نہیں لبھدا انہاں کوں۔ تساں رابطہ کرائے شاکر بھائی نال، انشاءاللہ جیڑھا نا اللہ دے حکم نال تہاکوں کم ڳلوا ݙیسی شاکر بھائی، ٹینشن دی ضرورت کم دی ٹینشن کائنی، کم ہر ٹائم ساݙے کول ہوندے، او ڳالھ ہے۔ تے حافظ صاحب دی محبت دی وجہ کنوں انشاءاللہ ہر بندے کوں آفر ہے، جیڑھا حافظ صاحب دی معرفت کوں آسی، ساݙے کول آسی، بھرا دیاں عزتاں کریسوں، کم تے لویسوں، کم ماشاءاللہ ٹھیک ٹھاک ہے، تنخواہ وی ٹھیک ہے، سیلری پیکج، کھاوݨ پیوݨ، رہائش وی زبردست ہے او کمپنی۔ دوستو، امید کریندا کہ ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ ویڈیو تہاکوں پسند آئی ہوئے تو ویڈیو کوں لائک، کمنٹ، شیئر کریسو۔ میرے یوٹیوب چینل ہے، سبسکرائب کریسو، محبتاں ونڈیسو۔ باقی انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔